Pablo, zieh ein. Nein, du musst offen lassen, Pablo. Für mein Herz, für das. Jonah, ist das für Kokain? Kokain. Hatti, heftig, ja. Telefon im Schkau, Sir im Schkau, an meinem Kopf. Hatti, was so. Ich hab, wie nennt man das? Du hast auch Dings, Mann. Mach mal ja, das weg, was ist Schimmel. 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 Ich hätte ja. Oder mein Haus ist versaut. Ja. Oder, oh mein Körper, hier. Alles gefickt, Mann. Ich Urlaub. Ich bin verbrannt nach Hause gekommen. Handy kaputt. Leute gehen in Urlaub. Komm zurück hier nach Urlaub. Le gut. Handy ist kaputt. Oder mein Körper ist gefickt. Haare. Was mit deinem Arsch? Kuh da bieten. Kuh da bieten. Aber was hier haben wir andere Kuh da bieten am Gianni. Gianni. لاكن ولا حولت قربان تبم بعدين يا زلمه قربان تي لا زك ما هو بعدين شو اسمه قربان تبم غوري تب غوري شو غوري علي بص اسمل من مزور اشياء قاتم اشياء سلم اشياء اما مي بابادي زمان مشي مل يعني شرطه او بادني بس بس هاي سيز اوف دي والله هاي ستو I'm going to go to the house. بس زيت سناخذي يا كاك هذا شتيد ورزة تنم فاك هاي بادني بس هاي أتوش تنم متقاو تنقاو متقاو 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 بس هاي ستيد أنا بوجي يعني إسا أقري إسا من بلهم إس بس وراني يلهم ها أو تا تنم كم إيش ذاك أو سوراني ها أو تا بس أو في بادني أتس بدويتم ها أو تا فراك ماي بادني بس هايس ها او تا بس شو بلا مثلا بادني برادر مشي يعني بادني يا برادر بس ما مك ماني بس ما تنم يعني شي تنم بابادني بابادني ايش تزال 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 تنم دلم على دلم بابادني يعني شي دل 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 من سرچاوا سرچاوا او بادینی بود سرچاوا ما حبیبی اشتی هیه هتا عربی نه وشه اسم کرده ویا و اسماردین اسماردین سرچاوا سرچاوا شیش آدات لوله باله سرچاوا موجود تسليم مريعة عسلب يعني والله زيادة نية عسلب سلبت ياكم لا بابا لا وشي ياكم ايش ليكم بيخون بيخو ايش ياكم ايش ليكم ايش ياكم وهدي امرو ومدانا بوز ليكم لا لا ما تفاق عرب تفاق ستلايت بس عرب تفاق ستلايت ايش خوشة والله مشيرة خويا استغفر الله الرجل رمضان لا ميان ليك كي توا فوفو
دواز بينا بس بينا ما ايوه نبي ولا بس يا كان عم شو دي بس بس يا اخر شيء لاش كيري هي سرقو بيقنام بس ديك بس اي اوف ايران ايش حصلت تو دي المجزه شيرم دوست دارم کفش و کسکش بابا چی میکنی بابا نه ام بابا یا چی بابا هم بابا چی میخوایی سرسری سرخوشم بابا چی میکنی شیرم تو کنید شیرم تو دانت شیرم تو دانت شیرو یلا کیری من آخ بسری تو خداحافظ سر چابه ما سر سرکی ها؟ یا لاس لاس بودا والا ماینه من حشی لا لاس شودی زفلاش آف ده سکان خوش بی قربانم بی قشی ما شلا بولا حسی قشی نگی خلی با فیلیپی بابا قشی عاد جسم قشی زود وان Sorry. Musst du dann nicht atmen? Und dann wieder. Dann bist du unaktiv und dann bist du ein Nichts. Na gut. Aber das ist besser, du bist ein Nichts.